Songkhaik Namzi Ali, Swazeret Namzi Hussein, Chiklayang Mehdi Mazar Shik Sabsana, Nazer Bargos. Ditana das bi Ali zulum puyentes kahawa kyam shom dilin Ali garcharaso di Ali rahbus di Ali faryat bu di Ali adalat bu di Ali siyasat bu di Ali şapı ibadet bu dünya de icra bayet bi talaş na koshishi kayos bi farad bu dilin mazlum tarin alem onu katatsal na dilin neri rahbar koyin Ali zaman dare sangayot dare yot Ali zaman در یاد حسین زمان اما علی زمان پو امام عصر عجل الله تعالی فرجه الشریف این اگر ایتی اجازت چک میزنا معاشرے کا شعر چک خان چک صدر محترم اجازت خانصم معاشرے کا عربی سکھاؤ سجو عنوان پنجو زیر برگوس عنوان پو زیر برگوس چند من دو پادونو نایسی شهر چیز است پینا پاجو ده شهر پکا اعتراض بسید پاجو چاس سره دو فرنا دی جواب اینوک نایس شهر چیکونس پاجو عنوان پو زیر برگوس جفل بجون خنته سونا زر برگوس نرمو سونا زر برگوس خنته سونا زر برگوس نرمو سونا زر برگوس یم ننگی یون پینو بخچی کھوره گانا زر برگوس خنته سونا زر برگوس نرمو سونا زر برگوس लेकिन अजू तादियो उलमा को निका अंजू ताबी रहमत चिक बासों शिक मना रहमत चिक नमत अगर रहमत का तशस्ना बख्शिश बच्चा उलमा को निस दफल अजू यांग नंगी रिंचन दियुल पो आलिम एल्टिम गांव से होत यांग नंगी रिंचन दियुल पो आलिम एल्टिम गांव से होत اما خوپون چیک مگال دنگلی پو بیا نظر برگوس اما خوپون چیک مگال دنگلی پو بیا نظر برگوس خنته سونا زر برگوس نرمو سونا زر برگوس ده نتی دینو تفسیر بخنج بین سیوده جو قرآنی كوري فشيكا تفسير بده تفسير بخان كل زرت يان نعي چوسبو سچيك قبلو سچيك شعبو سچيك يان نعي چوسبو سچيك قبلو سچيك شعبو سچيك كان كرس شعبي كوري تفسير تبيانا زر برگوس يان نعي چوسبو سچيك قبلو سچيك شعبو سچيك يام نگي چوسبو سچيك قبلو سچيك شعبو سچيك كان كرس شعبي كوري تفسير چي بيانا زر برگوس خنته سونا زر برگوس نرمو سونا زر برگوس جفل بجو يام نگي ننگ پو سچيك يوت پن نگي تھپ پو سچيك انا بجو منري ننگ پو چيك چينه ngani thap pu chik chik yot penangi yang nangi nang pu sachik yot penangi thap pu sachik amma khyang thap la ma khorba lang sagwana zer bargos yang nangi nang pu sachik yot penangi thap pu sachik amma khyang thap la ma khorba lang sagwana zer bargos khante sona zer bargos نرمو سونا جفل بجو تفتت دو پوکران لخصا اکا نسجا مزر
تفتده دوک پوکران لخصا اکا نشچان میسر دی تبی توت پوس میونی میکسیک پاتون منه دی تبی توت پوس میونی میکسیک پانا نظر برگوس دی تبی توت پوس میونی میکسیک پانا نظر برگوس خانته سونا زر برگوس نرمو سونا زر برگوس تپو فت بیاسپو مسد پا چوس پول داندی یخسیوت تپو فت بیاسپو مسد پا چوس پول داندی یخسیوت لغدو چوس پو کام اول شکسام سنا زر برگوس خانته سونا زر برگوس نرمو سونا زر برگوس سونکایک نمزی علی سوازرت نمزی حسین ile menju Hüseyin zaman zeren kaman Ali zaman zeren kaman beju son kayık namzi Ali suazeret namzi Hüseyin şiglayan Mehdi mazer şik sab sana nazar bargos şiglayan Mehdi mazer şik sam sana nazar bargos khante sona zer bargos nermo sona zer bargos आखिरी शेर बुझू मंजे कंग माला आफ्ता से मुगार गुदुक जरफोन चुख मंजे कंग माला आफ्ता से मुगार गुदुक जरफोन चुख आलिमी सिर पेनु दुख से सामगवाना जरबरगोस खंटे सोना जरबरगोस नरमो सोना जरबरगोस यंग नंगी युल पेनु बख्ची छोरे गवाना जरबरगोस محمد و آل محمد علیهم السلام واقعا اگر کنی مقام کن لنگتل تا نرگنا کن من ما ین افراد کن سامسک معنوی لحاظ ین علمی لحاظ ین نک ترقی کتو بنرگنا هرگز کن نمور سنگ میچایت بین ذره این دریای مقابل ینو لذا واقعا در انسان از گاه شسه گاه مشس پا جملات کا ترانسوسی زبان پی کا بیان بد که دی جملات کنی معنا و مفاد پدیو این که غیر کن محمد و آل محمد نا مقایسه باید بی مثلا جملات کا تو در رائج یوتن نتس دو جق پیوت پی مجتهد پی باره انو خطاب بس زرد کو علی زمان این کو حسین زمان این واقعا دیونی که نتس فکر بارگوش نتس دو جق مجتهد لگنگ مس مجتهدی که عادل اینن خود امام اس اجازت انس نتان لکوی تقلید مایود پی کوی فضیلت یود اما معنا پو دیومین کن محمد و آل محمد نا مقایسه باید بو کن محمد و آل محمد بی محمد شاگردین کن افتخار بچس این کنتس اگر مجتهد عادل این نرگنا محمد و آل محمدی کنمی سر سیس چاید بی که افتخار بچس این چاننگتز دینو واقعا فکر بارگوش درسی مجتهدین کن علی زمان زر باید پو علی زمان در سنگیود در یود علی زمان در یود حسین زمان اما علی زمان پو امام عصر عجل الله تعالی فرجه الشریف این حسین زمان امام مهدی عجل الله تعالی فرجه الشریف این اما باقی مجتهدین کن که واقعا نتی نظر حتی فقهای اعدام کنی نظر یعنی سق بسن فقیه بزرگ مثل مرحوم شیخ توسی اعلی الله مقامه مثل مرحوم شیخ انصاری اعلی الله درجته واقعا فقه یعنی داره اودیون سخصمت داره سی فقها کنیس اده فقها کنی کتابی کلتس درس خارج تنگد داره سی فقها کنیس افتخار بد اده فقها کنی که در مثل مرحوم شیخ انصاری اعلی الله درجتا کوزش نارگنا شاگرد امام معصومین نه اینکه کو علی زمان میاد بو مثلا باقی مثال خود واضح اینگتی فریس چاچیگ نیامبو
در امام اصحاب یود کنین، امام زمانه انوک امام اصحاب یود، امام اصحاب مثلا جناب سلمان، جناب مالک اشتر، جناب مقداد علیهم السلام. واقعا درس مجتهدین کن اگر مقداد زمان کا تو چنارگنا بالاترین مقامی کل حسین، اگر مالک اشتر زمان کا تو چنارگنا بالاترین مقامی کل حسین. و هرگز واقعا نتس روایات نا آیات نا و اقل مراجعه بس نا اجازت چسمین کنگاتس امام نا مقایسه بس علی و حسین زمان زربایت بو چاچیک نیامبو ینتی خدمت لا دچی خود ائمه معصومین علیهم السلام کنشید یانوگنا روایات خطبات لبسیوتن ینتی خدمت لا عرض بیت من جمله نهج البلاغه انو یوت پی دی خطبه پو امیر المؤمنین اسکسلموس قال علی امیر المؤمنین لا يقاس بآل محمد من هذه الامه احد. هرگز قیاس باچه چسمین قیاس با جایز من مقایسه با دی امت کنشید یانوگ نسو آل محمد نه. مثلا معنا ندارد آل محمد مقام پگاریود، اما اسقی مقام پچیود. دیوسون مطلق چی شیعه چی سنی سو قیاس بچه چسمین. امیر المؤمنین is حتی شیعی انوگن نظر بسه کسل ملت ولا یسوا بهم من جرت نعمتهم علیه ابدا. دونگاه سوچک که نعمت بکوی که جاری سونستن، یعنی نعمت اسلام، نعمت ولایت خود شیعه خیانوگ نسان سوچک محمد و آل محمد نم مساوی چه چسمین کون مقایسه با چه چسمین. امیر المؤمنین فیقبوس ادی علت پوان بیان بد چیه غیر محمد و آل محمد، محمد نه آل محمد علیهم السلام نه مقایسه با چه چسمین چیه وجه پوچین تو سیران انگاز دی وجه پولتان واقعا مقایسه با ینچه دوگا. امیر المؤمنین اس وجه پوان بیان بد چیه هم اساس الدین. محمد و آل محمد بنیاد دین انزره کسل مولد. آیا واقعا محمد و آل محمد من میاسو چک بنیاد دین اینا یا نا کو دین دارین دین لکھریل کن تازه دن کس دین لکھریل چا دی عدالت پی که دوکسشی نرگنا متدینین. اما محمد و آل محمد اساس و بنیاد دینین. تعالی تونگ ده وقتی که امیر المؤمنین فیق پو شهادتی مرحله کله بنا جبرائیل امینش چیز رساده تنسپین چیز سو شهید سونزست و دیتنن کسل مز اساس دین و بنیاد دین منهدیم سونزره. لقد تهدمت ارکان الهدا هدایت رکن پدرین زسنارگنا منهدیم سون وردیب سون دو سوین من مولای متقیان امیر المؤمنین و عماد الیقین. محمد و آل محمد یقین اعتماد مورد پوین ولهم خصائص حق الولایه ولایت حق اختصاصی مورد پو محمد و آل محمد علیهم السلام. وقتی که کن دین افراد و دارای مقامات و کرامات یود نیان سکون مقایسه بین چس اینا. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى